No, tu qua invece si dio. Chal yo lo mate ni perdona. Chava sta chava. Chata. Na baita ni. Na na chava. Chava. Ik pakar banako. Bismillah. سامرہ گیتار کھڑے ہیں استاد ہے گیتار چیک چیک دے گیتار ہے چیک ہاں ویندا دے گیتار ہے گیر کا ڈھلا نا گیتار دے استاد ہاں اج یہ بار ڈرا دیتے گیتار دے نکڑی بس مکو لالي بدي يا انا فكر كان فكر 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 لبي استاد ادیک پکڑ پکڑ گئی کنے چرا پتا کڑ لا کے اوتے بدل کڑے بند نہ کرے چرا پتا کڑے توتے جا کر مکو جگ جل پیا اي اي بيستار اي بي او داني بي اي ڈھگی جا بولا تو مٹا دے اوتے ہی بیٹھی ہے زخمی ٹھیک ہے تمام صاحب بندوق پکڑ کون ہمیں تو یوں نو پھاڑ شاو استاد اي تي تشانس استاد ایک پکڑنے چھوڑ دے سن
ايه صار فل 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 أقوى هاتا من أقوى هاتا من أقوى هاتا من أقوى ها